مرڻ لڳو ٿا. توهان آهستي آهستي مرڻ لڳو ٿا. جيڪڏهن توهان سفر نٿا ڪيو، جيڪڏهن توهان پڙهو نٿا، جيڪڏهن توهان زندگي جا ساز نٿا ڪنايو، جيڪڏهن توهان پنهنجو قدر نٿا ڪيو، توهان آهستي آهستي مرڻ لڳو ٿا. توهان آهستي آهستي مرڻ لڳو ٿا. جڏهن توهان پنهنجي عزت نفس ماريو ٿا، جڏهن توهان ٻين کي توهان جي مدد نٿا ڪرڻ ڏيو، توهان آهستي آهستي مرڻ لڳو ٿا. توهان آهستي آهستي مرڻ لڳو ٿا. جيڪڏهن توهان پنهنجي خواهش جا غلام ٿي وڃو ٿا يا هر روز ساڳئي رستن تي هلو ٿا، جيڪڏهن توهان پنهنجو معمول نٿا مٽايو، جيڪڏهن توهان نوان رنگ نٿا پايو يا انهن سان نٿا ڳالهايو جن کي توهان نٿا سڃاڻو، توهان آهستي آهستي مرڻ لڳو ٿا. توهان آهستي آهستي مرڻ لڳو ٿا. جيڪڏهن توهان جنون ۽ ان جي ايذائيندڙ جذبن جو احساس نٿا رکو، اهي جذبا جيڪي توهان جي اکين جي چمڪ ٿا آڻين ۽ توهان جي دل جي ڌڙڪن تيز ٿا ڪن، توهان آهستي آهستي مرڻ لڳو ٿا. توهان آهستي آهستي مرڻ لڳو ٿا. جيڪڏهن توهان ان وقت پنهنجي زندگي نٿا بدلايو، جيڪڏهن توهان پنهنجي نوڪري يا پيار مان مطمئن نه آهيو، جيڪڏهن توهان غير يقيني واري حالت ۾ ڪڏي پوڻ جو حوصلو نٿا رکو، جيڪڏهن توهان خوابن جي ڪڍ نٿا لڳو، جيڪڏهن توهان خود کي زندگي ۾ هڪ ڀيرو نصيحتن کان پري ڀڄڻ جي اجازت نٿا ڏيو، توهان آهستي آهستي مرڻ لڳو ٿا. توهان آهستي آهستي مرڻ لڳو ٿا. توهان آهستي آهستي مرڻ لڳو ٿا.